चवे थो त कतर चुणी कुरुंब जा बोल बुझंदी हंज मोती जे मेहरान जा पूरा चुण जे पंज अज सुबा संज तू ढबी हेठा ढेर थी लतीफा पर वक्त जी तकाजा है अर्ज़ाता नबी जे नूर जो जलवो हर नज़र में नबी जे नूर जो जलवो हर नज़र में गुलो गुलज़ार में सिंज चंद तारन में कतन में शम्स कमर चंद जे इशारन में अबुर में बर्क में बिजली घटा शरारन में नज़र में नूर में काबा कुरान पारन में दरियाह में मौज में लहर में हर किनारन में बहरन पतन बरपतन मस्जिद मुनारन में जबल में गार में रेगज़ारन में नबी जे नूर जो जलवो हर नज़र فراز فراز حق ہے توحید جی تو
سر انجام کئی اوہ تو جے آدم دی عزت زمانے کئی اوہ تو جو فلک تھا بھی چنڈ بھی تو جی سلامی کئی اوہ تو جو تجھے تو پھیلے ملک دی اسا جی غلامی کئی جبرائیل جہرا درجہ دربا جبرائیل جہرا درجہ دربا اوہ نور الہدا تو مہجبی ماہ منور جمال کبریا تو طلب ہوئی جی خدا کے وہ طلب خدا تو تو فخر انبیاء ہی آہ رحمت لقب تو جو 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 تو فخر انبیاء ہی آہ رحمت لقب تو جو تو نہیں پچھر نہیں پچھر آہ پچھری سبب تو جو تو اول نور آخر نور آہ نوری نسب تو جو تو اول نور آخر نور آہ نوری نسب تو جو ظاہر میں شاہ باطن میں نبی نور الہدا تو مہجبی ماہ منور جمال کبریا تو طلب ہو یہی خدا کی وہ طلب خدا تو شب روز رہے تھی روح میں شب روز رہے تھی روح میں راہ حق جی جستجو توکھے نہ ہوئی گا نفس جی آرزو یا تجھی گفتگو سا اللہ جی گفتگو یا تجھی گفتگو سا اللہ جی گفتگو جو اکھر سا بٹھو اللہ کے تو رو برو سو نالے بٹھو محمد مدنی مصطفیٰ تو مہجبی ماہ منور جمال کبریا تو طلب ہوئی جہجی خدا کے اوہ طلب خدا تو تو ساتھ سے ظلم تو دعا خیر جی کھڑی تو ساتھ سے ظلم تو دعا خیر جی گھرے پہنچن ساتھ سے ٹھرے سب سو پرامن ساتھی تو ہی پہ اٹھرے روزن سے بھی رہب تو جو ابو جھنٹے بھی ہاتھ دھرے پیچھے بھی مندران سر قربان پہ کرے ابو ابن علی لالن جو لال شہید کربلا تو مہجبی ماہ منور جمال کبریا تو طلب ہو یہی خدا کے وہ طلب خدا تو سوہے پھے پھے لہرگز سوہے پھلڑ جب تو در تھی تو سج سج سوہے تجھی محبت ہے من میں کوئی آدھر کوئی تو لگ سوہے تجھے تو پھیلے ساروں ہی تو جگ سوہے جہکے ملے حکم اوہ اذن شفا تو مہجبی ماہ منور جمال کبریا تو طلب ہوئی جہجی خدا کے اوہ طلب خدا طلب ہوئی جہجی خدا کے اوہ طلب خدا تو جو پاک نبی جو شان تھی اوتے شان جو بٹ کو شان نہ جو پاک نبی جو شان تھی اوتے شان جو بٹ کو شان نہ ہی پاک نبی جو شان درس کیا قدر دانی قدرت کرے تے پیتی کذابی کن گھارے تے کزن دوسی قسمت ہی کرے تے ملک موت مستی مٹے تے جگہ جی بلا بھیا تھی کرے تے تو سکتو تامن کے جلے تے جان فدا جنت ہی کرے کاچی سو حد کہڑیا جنبی متا قربان نہ جو پاک نبی جو شان تھیو تے شان جو بٹ کو شان نہ برابر ہتے برکت جام بادل سا ملن ہتے نور اچھی جی برسات ملے ہتے قربان در تو کعبو ملے ہتے عشق میں تھی عرفات ملے ہتے فکر مجا تو فیض ملے ہتے ذات سواتی داد ملے ہتے رات مجا تو نیح ملے ہتے نیح مجا تی رات ملے جو چم ادھو ادھو آن رسا چا ہوش انا حیران نا جو پاک نبی جو شان تھیو تے شان جو مٹیو شان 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 جہی وقت آیا جہی وقت آیا میرا فضا خاموش ہوا ہو کون کہو ہر چیز تے قادر قدرت سا کیڑو نہ ہو قبضہ کہو جو جاتے رہو سو تاتے رہو تے بدل جری بنو تے کہو اپن دے نشی ربی وا
نبی جو شان تھیو تہ شان جو مٹجو شان نا تہ شان جو مٹکو سبحان اللہ اے ہوئیو فقیر محمد بخش کولاچی حسینی ماں عرض کرن فقیر محمد طارق حسینی تاں جادو کھنچے صدا محمد طارق حیدرآباد جو پر قبلہ سائیں ڈاڈو دین جو کم تو کرے مدرسو ٹھارائے تھے مدرسو ٹھارائے تھے اوتے حافظ صاحب اوتے طالب پڑھائے تھو دعا کجو سجو سجو حفظ شوبو کھڑیا رے کھڑیا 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 سبحان اللہ ویارس ابا ہکڑی نات پڑ جائیں تارک بس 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 قول اللہ وسلم علیک یا